pendant cette conversation, entre le derviche et Pangloss et Candide, la nouvelle s'était répandue qu'on venait d'étrangler à Constantinople deux vizirs du bon et le mufti. Donc هما كيناقشوا يعني دارت الاخبار الشائعه في قسطنطينوبل بان جوج د الوزراء ومفتي يعني يلاه تم الخنق ديالهم étranglés et qu'on avait empalé plusieurs de leurs amis. Cette catastrophe faisait partout un grand bruit pendant quelques heures. Pangloss, Candide et Martin, en retournant à la petite métairie, rencontrèrent un bon vieillard qui prenait le frais à sa porte sous un berceau d'oranger. Donc باقي كاين العنف، باقي كاين القتل، هما راجعين في حالتهم وهي توصل لهم الاخبار بانه تم كما قلت الخنق ديال عاوتاني مسؤولين وزراء و داكور. الوغ وهما غاديين راجعين لا ميتيري ديالهم وهما يطيحوا في واحد الشخص. شكون هو؟ جو غولي Pangloss, Candide et Martin, en retournant à la petite métairie, rencontrèrent un bon vieillard qui prenait le frais à sa porte. Donc دازو قدام بحال اون فيرم كذلك ولقاو واحد السيد كبير في السن جالس في العتبه ديال الدار ديالو في الظل. داكور لو فري اوكي سوز ان بيرسو دورانجي. داكور تحت واحد الظلال ديال شجر الليمون. L'oranger هي شجره الليمون. Pangloss, qui était aussi curieux que raisonneur, lui demanda comment se nommait le mufti qu'on venait d'étrangler. يعني دائما بونغلوس كيسول، هو غا كيهضر غا كيسول واخا الامور ما كتكونش مهمه بالنسبه ليه. قال له هذاك المفتي اللي يلاه قتلوه شنو سميتو؟ Voilà. Je n'en sais rien, répondit le bonhomme, et je n'ai jamais su le nom d'aucun mufti ni d'aucun vizir. هذا عاوتاني تا هو قال له ما عرفتش انا شنو سميتو وما مسوقش لهذا الشيء. انا عمري ما قلبت على الاسماء ديال هاد الناس هادو. J'ignore absolument l'aventure dont vous me parlez. قال له انا ما سمعت كاع هاد الخبر هذا يلا انت قلتيه لي. Je présume qu'en général ceux qui se mêlent des affaires publiques périssent quelquefois misérablement et qu'ils le méritent. قال له بان الناس اللي كيدخلوا في هذه الامور هذه العامه يعني الاحداث العامه ديال المجتمع ربما السياسيه ربما يقدر يوقع عليهم مشاكل. دونك هو يعني مخلي نفسه عن منأى من الاشياء اللي ما كتهموش سي فو فولي. يعني ما فيهش الفضول، ديك لا كيوريوزيتي ما كاين، ما عندوش ديك لا كيوريوزيتي. اوكي دونك لا كيوريوزيتي وكأنه كينشغل غير بالأمور الخاصة ديالو. il se mêle seulement de ses affaires et non pas des affaires des autres. D'accord? Je continue. Mais je ne m'informe jamais de ce qu'on fait à Constantinople. Voilà. عمري ما كنسول اشنو كيوقع في القسطنطينية. Je me contente d'y envoyer vendre les fruits du jardin que je cultive. قالوا ما كيهمنيش انا شنو كيطرا في المدينة، شنو الاحداث السياسية، الاحداث ما بين يعني المسؤولين، احداث القتل وهذا والشر وهذا. قالوا ما كيهمنيش هادشي كله في القسطنطينية، كتهمني حاجة وحدة وهي ملي كنصيف يعني ملي كنصيفط المنتوجات ديال الارض ديالي باش نبيعها تما. دي اونفايي فوندر لي فروي دو جاردان كو جو كولتيف، يعني الحديقه والفيرما ديالي، ديك الفواكه اللي كننتجها في الحديقه ديالي هي اللي كتهمني فقط، وكيهمني الخبر ربما ديال التجاره ديال السوق الفواكه الا بغينا نقولوا. Voilà. Ayant dit ces mots, il fait entrer les étrangers dans sa maison. Donc قال لهم هذه الجمله هذه واستدعاهم يدخلوا عنده للدار. Ses deux filles et ses deux fils leur présentèrent plusieurs sortes de sorbets qu'ils faisaient eux-mêmes. Donc عنده جوج ديال البنات وجوج ديال الولاد قدموا لهم بعض المشروبات ومأكولات داكور دي رافريشيسمون اللي كانوا كيصايبوها هما نيت. Du caimac piqué d'écorce, de cédra confit, des oranges, des citrons, des limons, des ananas, des pistaches, du café de Mocha qui n'était point mêlé avec le mauvais café de Batavia et des îles. Après quoi, les deux filles de ce bon musulman parfumèrent les barbes de Candide, de Pangloss et de Martin. Donc قدموا لهم كاع داكشي اللي عندهم يعني بحفاوة الاستقبال، ومن بعد يعني بحال داروا لهم عطروا لهم اللحية ديالهم. Vous devez avoir, dit Candide au Turc, une vaste et magnifique terre.
قال له قال له في الغالب عندك شي أرض كبيرة ورائعة. Je n'ai que 20 arpents, répondit le turc. يعني بحال arpent بحال واحد الوحدة ديال الحساب، يعني عندي أرض صغيرة على بغينا نقولوا. Répondit le turc. Je les cultive avec mes enfants. يعني كنحرثها مع كنزرعها مع الأبناء ديالي. Le travail éloigne de nous 3 grands mots: l'ennui, le vice et le besoin. D'accord? Et là donc, c'est la conclusion de notre... c'est la conclusion de notre conte. D'accord? Cette phrase, cette citation de Voltaire qui est très connue. D'accord? Le travail éloigne de nous 3 grands mots. Il faut apprendre cette citation. Hein, je vais l'expliquer. Hein, 3 grands mots: l'ennui, le vice et le besoin. Cette citation, je l'ai apprise lorsque j'avais 14 ans. Oui, j'avais un dictionnaire des citations. C'est un livre que j'avais chez moi. D'accord? J'étais encore une élève. Et ça s'appelle le dictionnaire des citations. Et dans ce dictionnaire, il y avait des citations, يعني أقوال ديال الفلاسفه ديال الكتاب ديال، ومن بين الاقوال اللي كانت عجبتني في ديك الوقيته هذيك هاد لا سيتاسيون حفظتها في ديك الوقيته هذيك. j'avais 14 ans. Donc c'est cette citation de Voltaire dans la bouche de ce vieillard: le travail éloigne de nous trois grands mots: l'ennui, le vice et le besoin. Pardon? Et le besoin. Voltaire. Voilà. Donc, lorsque Candide dit au vieillard: il semble que tu as peut-être une grande terre, d'accord, pour pouvoir produire tout ce que tu produis là, il lui a dit: non, j'ai un bout de terre que je cultive, moi et mes enfants, d'accord? Alors, je les cultive avec mes enfants. Le travail éloigne de nous trois grands mots: l'ennui, le vice et le besoin. Donc, le travail, العمل, d'accord, éloigne de nous, يبعد عنا, d'accord, éloigne de nous, يبعد عنا. Trois grands mots. Mot, c'est le pluriel de mal. Hein? Le mal, c'est le singulier, d'accord. Les mots, pluriel. D'accord, donc on dit le mal اللي هو الشر أو le mal اللي هو الألم. D'accord, j'ai des maux de tête. عندي ألم في الرأس. Avoir des maux de tête. D'accord, ou bien les maux des sociétés اللي هي الأمراض ديال المجتمع إذا بغينا نقول. D'accord, أمراض المجتمع ولا كما قلنا هنا الشرور بالمعنى كذلك ديال الشرور اللي هو الجمع ديال الشر. إذا العمل، شوفوا الحكمة اللي غادي يخرجوا بها في الآخر. Le travail éloigne de nous trois grands mots: l'ennui اللي هو الملل, le vice اللي هو الرذيلة, d'accord, et le besoin اللي هي الحاجة. وأنا غادي نرجع لهادو نكمل القراية ديال لو شابيتر باش نرجع نخدم معكم هاد لا كونكلوزيون جينيرال du conte philosophique de Voltaire, Candide. Le travail éloigne de nous trois grands mots: l'ennui, le vice et le besoin. Fin citation. Candide, en retournant dans sa métairie, fait de profondes réflexions sur le discours du Turc. Donc هو راجع للدار بقات كدور في الدماغ ديالو هاد الهضره ديال هاد لو بون فيو تورك. Il dit à Pangloss et à Martin: ce bon vieillard, remarquez comment il utilise l'adjectif bon, ce bon vieillard me paraît s'être fait
un sort bien préférable à celui des 6 rois avec qui nous avons eu l'honneur de souper. Vous vous rappelez au chapitre 18, lorsque Martin était avec, lorsque Candide était avec Martin à Venise, il avait soupé, il avait dîné au carnaval de Venise avec les rois déchus. Vous vous rappelez, n'est-ce pas? Alors, il a remarqué comment ce vieillard vivait dans une certaine tranquillité, واحد النوع من شنو نقولوا ديال الراحه ديال الطمأنينه ديال الاكتفاء الذاتي الى بغينا نقولوا داكور. il a trouvé une forme de bonheur واحد النوع من انواع السعاده داكور que les rois n'ont pas trouvé, que les rois n'ont pas pu éprouver si vous voulez. Ce bon vieillard me paraît s'être fait un sort Wamasera, bien préférable à celui des 6 rois avec qui nous avons eu l'honneur de souper. Les grandeurs d'Hyponglos sont fort dangereuses. يعني ديك les grandeurs وين الانسان كيبقى يقلب على العظمه ديك جنون العظمه الا بغينا نقولوا ولا sont fort dangereuses selon le rapport de tous les philosophes. car enfin ها هو غادي يبدا عاوتاني بونغلوس فين ما كتقل قدامو شي جمله خصو غير وقتاش يبدا يتفلسف فيها داكور ويبقى يهضر بلا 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 داكور. car enfin ها هو غادي يبدا كار دائما ديك لا كوزاليتي لا كوز ا افي اللي ما فيها حتى شي ارتباط حتى شي ريزونمون لوجيك et que Voltaire dénonce chez les philosophes de l'époque. Le roi des Morabites fut assassiné par Aoud. Donc هنا غادي يعطينا واحد المجموعه ديال الملوك داكور اللي قتلوهم ناس اخرين ولا داروا عليهم انقلاب ولا اكسترا اكسترا. fut assassiné par Aoud. Absalom fut pendu par les cheveux et percé de 3 dards. Le roi Nadab, fils de Jéroboam, fut tué par Baza. Le roi d'Ela par Zambri. Donc هاد المعلومات هذه كلها الملك الفريد تقتل هذا ولا اخر ça va servir à quoi? Déjà c'est un peu difficile à lire. Par Jéhu, Atalia par Joaïda, les rois Joachim périr Grésus. Donc بزاف ديال الملوك هنا ديال هذا. غادي نكمل هذه الجمله طويله هنا هي كيوصل حتى لو روا d'Angleterre, Richard Édouard II, Henri IV, Richard III, Marie Stuart, Charles Ier, les 3 Henri de France, l'empereur Henri IV. Vous savez وعاد غادي يبدا يهضر. Vous savez يعني باقي غادي يبدا يشرح كيفاش ان فعلا انقلابات والملوك شي كيقتل شي كيذبح شي كيسمم شي كي. Vous savez كاينه 3 بوين دو سسبونسيون. شنو من موراها ما عرفاش انا كاين ربما في الغالب ما عندكمش النص. Vous savez 3 بوين دو سسبونسيون يعني 3 نقط الحذف وكتجي الكلام ديال كونديد. Candide il coupe la parole à Pangloss. Candide pour la première fois Candide coupe la parole à Pangloss. Il lui coupe la parole يعني وقفوا. Il l'a interrompu ما خلاش يكمل الجمله ديالو. دونك هاد المساله هذه فيها واحد الرمزيه مهمه بزاف. كيفاش ان ما بين لو شابيتر 1 عقلتوا لو شابيتر 1 كيفاش كان كونديد كيتصنت le raisonnement logique de Pangloss. Il était là. Vous vous rappelez, je vais vous relire cette phrase que j'ai déjà lue. Pinahia. Candide écoutait attentivement et croyait innocemment. Donc il écoutait attentivement يعني بانتباه وكي آمن براءة بكاع داكشي اللي كان كيقول ليه Pangloss. Il était passif. Il était très passif, يعني كان سلبي. Remarquez là, il coupe la parole à Pangloss. Qu'est-ce que cela veut dire? Ça veut dire que Candide a vraiment évolué. Il y a eu une évolution dans la personnalité de Candide. D'accord? Il interrompt celui qui était son maître et il va exprimer son propre point de vue. Alors qu'est-ce qu'il va dire? Je sais aussi, dit Candide, qu'il faut cultiver notre jardin. برك كاينه من ديك البلا ترجع بينا للتاريخ شي حاجه اللي ما عندنا ما نديرو بها ما غتفيدنا حتى في شي حاجه. اجي بغا يرجعوا للموضوع بغا يقولوا vous êtes hors sujet. Revenons à notre sujet. Il faut cultiver notre jardin comme ce bon vieillard. D'accord? Je sais aussi qu'il dit Candide qu'il faut cultiver notre jardin.
ما كيقولش مون جاردان. روماركي نوتر جاردان واخا هو اللي شراه. دونك هنا واحد النوع من انواع لا كوميونيتي ولا دونك كونديد il va partager le partage، غادي يشارك داكوغ مع الاصدقاء ديالو، غادي يعيشوا واحد الحياه فيها هذا النوع من التقاسم داكوغ ديال الملك اللي عندهم هنايا سي فو فولي داكوغ. Vous avez raison dit Pangloss. هو يقول له بونغلوس بصح عندك الحق. كار دائما دي كار quand l'homme fut mis dans le jardin d'Eden، عاوتاني ملي قال له كونديد il faut cultiver notre jardin، خاصنا نوضو نزرعوا الارض ديالنا، وهو عاوتاني يبقى موضوع خور ديال النقاش. كان قال له مني ربي يعني خلق الانسان في عدن يعني في الجنه خلقوا باش يخدم. هذا غادي نشوفوها. Pardon, vous avez raison dit Pangloss, car quand l'homme fut mis dans le jardin d'Éden et lui fut mis ad operature عندنا هنا واحد l'expression en latin يعني مكتوبه باللغه اللاتينيه اللي هي لغه ميته واللي هي لغه لا بيبل يعني الكتاب المقدس اللي المعنى ديالها هي مشروحه هنا pour qu'il travaille، يعني أن الإنسان خلق من أجل العمل إلا بغينا نقولوا ce qui prouve que l'homme n'est pas né pour le repos، واللي معناه أن الإنسان لم يخلق من أجل يعني الراحة. le repos اللي هي الراحة. travaillant sans raisonner dit Martin. alors Martin ما بقاش قادر على هاد النقاشات بحال هكا وهذا، قال له يلا احنا ما نبقاوش نفكروا بزاف، اجي نخدموا بلا ما نفكروا لان التفكير غير كيألمنا. alors il vaut mieux ان noyer si vous voulez notre souffrance dans le travail، c'est le seul moyen de rendre la vie supportable. قال له نخدموا بلا ما نفكروا، هذه هي الطريقه الوحيده اللي الحياه ديالنا غتولي بها حياه يعني سوبورطابل مقبوله، اللي غنقدروا اننا يعني نتقبلوها ونعيشوها بسلام. ما قولا جو نسي با كوا بزاف ديال الناس سي اون مانيير de fuir la réalité، le fait de ne pas réfléchir parce que la réflexion fait mal، لان التفكير والفكر والتامل ربما فيه شويه الالم. داكور باردون. بزاف ديال الناس كيفضلوا انهم ما يفكروش ما يعرفوش، لان عارفين بان هناك تبعات، هناك دي ريسبونسابيلتي، وهذا موضوع كما قلت لا يليق كذلك بالانسان المسلم، لان الانسان المسلم خلق من اجل رساله الاستخلاف، من اجل رساله عماره الارض، ويعلم وهو مسلم بان هذا الدار دار ابتلاء ليست دار راحه، هي دار عمل. داكوغ بان الاخره دار الجزاء ودار الراحه الى اخره. وربك يقول لنا في سوره البلد يعني شوفوا القسم، لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الانسان في كبد. يعني ربك يقسم بالبلد بان الانسان خلق في كبد، والكبد هي المشقه، يعني الحياه. احنا ماشي هنا باش نرتاحوا، يعني كاينه سبل ديال الراحه نعم، ولكن حنا هنا من اجل رساله. نو زافون اون ميسيون عباد الله. ما عرفتش انا واش مع نهايه هذا المؤلف ديال كونديد غادي واش حسيتوا معايا، وما كانش نشوف لي كومونتير ديالكم بان الانسان المسلم عنده رساله في الحياه، عنده اون ميسيون، وان الشيطان هو الذي يذهلنا على هذه الرساله، على هذه المسؤوليه، على هذه المهمه. وما خلقت الجن والانس الا ليعبدون اني جاعل في الارض خليفه عباد الله. وقتاش باش كلنا كنفيقوا الصباح يعني بالعقليه بالنفسيه ديال الخليفه، حيت الا فقتي بديك النفسيه والعقليه ديال الخليفه كما قلت غتقرا مزيان، غتخدم مزيان، ما غتغشي، ما غترميش الزبل، ما غتعقش ما غتكونش مالك سي سور، حيت حنا بشر وكل بني ادم خطاء ولكن خير الخطائين التوابون. غيكون عندك ديك الحس المرهف، ديك لا سونسيبيليتي اللي كتخليك كتخطا وكترجع، ماشي تتمادى في الخطا وكتقول لا بلا ما تصدعني بلا ما كيما دار لو ماتلو مع بونغلوس. عقلتو في لو ترومبلومون قالوا بلا ما تصدع راسك معايا تبقى تقول لي هذه حلال هذه حرام هذه ما جو نو سوي با طون نوم. وبزاف د الناس كيتعاملوا بحال هكا، بزاف ديال الناس كيتعاملوا بحال هكا. دونك يفو فيغ اتونسيون. يعني مؤلف رائع وكيخلينا نفكروا في بزاف ديال الامور. جيسي دو تيرميني لان باقي عندنا لا كونكلوزيون، وبغيت باش ندير لكم ان شاء الله ابتداء من الحصه الجايه باذن الله عز وجل الامتحانات. كنتمنى ان يكون باقي عندكم لو سوفل pour continuer. Je reprends mon souffle moi. Je commence à le perdre. نشوف واش voilà. Alors
شنو عندنا هنايا؟ وي شنو قال مارتان؟ دونك بونغلوس باقي كيغيزون ديك لي ريزونمون الخاويين ديالو. كونديد لقى واحد الحل وغادي يحاول يطبقو. مارتان المهم نخدمو، المهم اننا ما نفكروش، بارك علينا من التفكير. Toute la petite société entra dans ce louable dessein. يعني دونك هذيك لاميتيري، ديك لاميتيري ولات بحال واحد المجتمع صغير، كوم اون بيتيت سوسيتي، ان ميكروكوزم كيتسمى، واحد النواة ديال المجتمع الا بغينا نقولوا. ها دونك لاميتيري elle est devenue comme un microcosme, comme je viens de le dire. Toute la petite société entra dans ce louable dessein. Le louable dessein ici, c'est-à-dire ce beau projet, si vous voulez. Hein? Le projet. يعني مشروع حياتي اللي هو cultiver le jardin. احنا غادي نشوفوا شنو هي الرمزية ديالها. Cultiver le jardin, c'est un projet, un louable projet. اعتبروا كلهم واحد يعني واحد العمل اللي هو زوين، لوابل، داكوغ، احسن ما يبقاو عايشين هذا هكا، احسن من ديك لونوي اللي ولا كيغمق عليهم. ولونوي بيان سور ما كيجيب معاه غير الافكار السوداء الى اخره. دونك اونترا دون سو لوابل ديسان عندنا دو بوين ديكسبليكاسيون. Chacun se mit à exercer ses talents. Voilà, chacun se mit à exercer ses talents. شنو هو لو talent؟ هو الموهبة. وهنا غادي نهضروا على ديك التكامل، لأن ولات لاميتيري، هذيك لاميتيري ولات بحال une petite société. Une petite société. داكوغ، واحد النموذج ديال المجتمع مصغر. داكوغ، كل واحد من هذا المجتمع ولا كي اكزيرسي لو تالون ديالو، بمعنى ان كل واحد ولا كيشارك ولا كيساهم. il participe. chacun fait ce qu'il peut faire. chacun fait du sien, comme on dit. داكوغ، انا نكملوا لان هنا غتولي الافكار ضارب في الراس ديالي، حيت باغا نقول لكم بزاف ديال الاشياء وخايفاكم لا تهربوا مني. جو كونتيني. Alors, chacun se mit à exercer ses talents. La petite terre rapporta beaucoup. شوفوا حتى السرعه هنا ديال الاحداث، كل واحد بدا كيخدم من جهته، والارض جابت بزاف، جابت ليهم بزاف. rapporta beaucoup. كانت يعني كانت لا برودكسيون، الانتاج كان وفير جدا. نكمل. Cunégonde était à la vérité bien laide, mais elle devint une excellente pâtissière. دونك هنا غادي نشوفوا كل واحد من هذاك المجتمع، كل فرد من هذا المجتمع اشنو دار، اشنو كانت الاضافه ديالو. داكوغ، الاضافه النوعيه ديالو باش يوقع داك النوع من التكامل. داكوغ، لا كومبليمونتاريتي دون سيت بيتيت سوسيتي. كونيغوند واخا قبيحه، شنو ولات تبارك الله عليها حلوانيه من داكشي، اون اكسيلونت باتيسيير. هي اللي في لو شابيتر 1 عقلتو قلت لكم بان سي كوم اون باتيسري، فو رابلي، هي ولات اون باتيسيير، ولات كتصنع لا باتيسري. دونك ريماركي كومون ان لو ترافاي il va un peu compenser la laideur. يعني ديك القبح ديالها وديك الدمامه ديالها ما بقى حتى واحد كيرد ليها البال، بحكم انها ولات منتجه، ولات برودكتيف. لا برودكتيفيتي، الانتاجيه، la productivité. وهاد la productivité اللي الاصل ديالها هو le travail. D'accord? Alors qu'est-ce qu'il a fait le travail? Le travail a compensé la laideur. يعني عوض هذاك القبح، la laideur. Voilà, le travail il a compensé la laideur. وهنا باش كنشوفوا كيفاش ان يعني اللي مهم في الانسان راه شنو كيدير، والعمل ديالو ماشي القبح فيزيك، لان الخلق خلق الله سبحانه عز وجل ويونا، ولا يجوز لنا اننا كما قلت لكم من قبل الهمز واللمز داكشي راه محرم في الدين، اننا نبقاو نقولوا بنادم قبيح ولا بنادم نيفو كبير ولا عينو صغار ولا جو سي با كوا. المهم في اطار القيم الانسانيه، المعايير الاسلاميه، هو انت
اشنو كدير؟ كيلي تا فالور اجوتي؟ عقلتوا على هاد لا فالور اجوتي كيستعملوا في الاقتصاد. انا قلتها لكم النهار الاول وباقي كنعاودها، قلت لكم انا من بديت كندير لكم هذا التحليل للناس ديال الاولى اداب الاولى الثانيه باك بالنسبه للاحرار، ما بغيتش انا ندير داكشي اللي كيديروا الاساتذه الاخرين. الانترنت عامر بالتحليل ديال كونديل بالهذا كيعاودوها لكم بالدارجه وبالفرنسيه وبالعربيه ولكن في وسط هادشي كله قلت لكم انا بغيت نكون اون فالور اجوتي، ما نطيحش في التكرار. وقلت لكم بانني غادي نقدم لكم قراءه في هذه المؤلفات، وانا كنظن بانني ربما وبغيت فعلا التعليقات ديالكم تكون في هذا الاطار هذا. واش نجحت في هذه العمليه ولا ما نجحتش عباد الله؟ بغيتكم تجاوبوني واش نجحت انني نكون فعلا قيمه مضافه معكم، او لا كتحسوا فعلا انني كنضيع لكم وقتكم كما كيقولوا شي وحدين. لان ما يمكنش لينا ندوزو امام نص ادبي ونقراوه غير هكاك، راه كنكونوا كنرتكبوا جرم ملي كيكونوا خصوصا مؤلفات بحال هكا اللي غيرت وجه الكره الارضيه في يعني بعصر الانوار وفلسفه الانوار وبالثوره الفرنسيه، واللي مشات في اوروبا واللي بعد جات مورها الفتوحات في امريكا. راه الوجه الكره الارضيه تبدل بهذا الشيء هذا، وحنا سنين وحنا كنقراو هذه المؤلفات، وقبل منا حنا الدين ديالنا كيدفعنا لهذا الشيء هذا، وكتلقانا متخلفين. داكشي علاش انا درت واحد التعليق اليوم وانا كنشر هذا يعني الاعلام ديال اليوم، قلت للناس اللي باغيين اللي كيحلموا يمشيو للخارج اجيو تشوفوا معايا هنا في كونديل كيفاش هذوك الناس الخارج بناو الحضاره ديالهم، بناو التقدم اللي وصلوا ليه، بناو هذاك لو كونفور اللي وصلوا ليه. راه ما جاش داكشي بين عشيه وضحاها، راه كانت ثوره فرنسيه وماتوا فيها الناس وتقتلوا فيها الناس وتعذبوا فيها الناس، وكان مجهود فكري كبير في التوعيه ديال المجتمع الفرنسي وفي نشر العلم مع عباد الله. واش غير جاو ما وصلوا لهذا الشيء هذا؟ ولو ان الدين كلا العصا ديك التجربه هذيك هذا ما كيهمناش، ولكن راه سي غراس اسا راه باقيين كيقراوها لحد الان في المؤلفات عنده في البكالوريا ديال الفرنسيه. كانديد دو فولتير c'est un chef-d'œuvre de la littérature mondiale universelle، وحنا كنقراوها غير باش نعرفوا كونديد فين مشاو كونيغوند فين. بس انا ما نقدرش ندير هذه العمليه هذه، لذلك انا مشيت معكم في التحليل، وكنتمنى من اعماق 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 قلبي انكم فعلا تكونوا تشربتوا بعض المفاهيم، لانها اصلا اصيله في الدين ديالنا من قبل ما يجي فولتير بقرون من الزمن، ولكننا أدرنا لها ظهورنا للاسف، ولا كنجيبوها من برا. وبزاف ديال الشباب كيحلم وباغي يمشي لبرا، حيت برا كاين وكاين وكاين، وتمشي انت بالتخلف ديالك بالزبل ديالك بالوسخ ديالك بالفكر ديالك الموسخ. هذا جبن، سي دو لا لاشتي. الانسان الجبان هو اللي كيدير هذا الشيء، اما الانسان الشجاع هو اللي كيبغي فبلادو يبدل، فبلادو يغير، وكيبدا براسو كما داروا الانوار، كيبدا براسو. لأن الله هذه سنة كونية لا يحابي بها الله أحدا. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. كانوا يهود، كانوا نصارى، كانوا ماجوس، كانوا ملحدين، كانوا عباد الشمس، إذا غيروا ما بأنفسهم يغير الله ما بهم. سنة الله في الأرض، ولن تجد لسنة الله تبديلا، ولن تجد لسنة الله تحويلا. نوضوا، خاصنا نوضوا كلنا نشوفوا شنو ممكن نديروا، شنو ممكن نديرو حتى حنا في اطار الاصلاح، في اطار التغيير، في اطار يعني في حدود الوسع ديالنا، لانه لا يكلف الله نفسا الا وسعها، وحتى حسابنا بين يدي الله سوف يكون في دائره الوسع. ولكن شنو هو الوسع ديالك؟ هذا هو السؤال. انا قبل ما نولي هك يعني كنفكر بهذه الطريقه وهذا كان كيبان لي ما عنديش وسع، ولكن من فكرت وطرحت الاسئله الوجوديه وبديت العمل الخيري والجمعه وهذا بان لي بان عندي وسع كبير، والشيطان كان عليا. عندي وسع كبير، وكنقول نقول لا هذا الشيء نقدر عليه، راه ممكن حنا نهدوا الجبال عباد الله الا بغيتوا، ولكن خاص تكون عندنا هاد الحرقه هذه. إذا ما كانتش عندنا الحرقة لن يكون لنا يعني واي كنظن فهمتوني شنو بغيت نقول. Cunégonde était à la vérité bien laide, mais elle devint une excellente pâtissière. Paquette broda. Paquette كانت كترز ولات هي اللي كترز ليهم وكتخيط ليهم. La vieille eut soin du linge. لا فياي هي اللي سمات عاوتاني بلو لانج، يعني الملابس والصابون والكي ديال الملابس اكسيتيرا. Il n'y eut pas jusqu'au frère Giroflée qui ne rendait service. Il fut
un très bon menuisier. C'est le frère Giroflé, ناض وتعلم صنعة ولا un excellent menuisier ولا نجار من داك الشيء رفيع. Et même devint honnête homme ولا واحد الرجل مزيان يعني تبدل. شوفوا أن الإنسان ممكن يتبدل. Le frère Giroflé, il est devenu un honnête homme. ولا إنسان نزيه. Donc l'homme peut changer, oui ou non. Donc شوفوا بزاف ديال الأمور ديال الرسائل عندنا في هذه نهاية المؤلف. Donc l'homme peut changer. وهذا الشيء اللي جات به فلسفة الأنوار. أوكي؟ في نهاية. Un honnête homme. Et Pangloss disait quelquefois à Candide, tous les événements sont enchaînés dans le meilleur des mondes possibles, car enfin, Damon dit car enfin, si vous n'aviez pas été chassé d'un beau château à grands coups de pied dans le derrière pour l'amour de mademoiselle Cunégonde, si vous n'aviez pas été mis à l'inquisition, si vous n'aviez pas couru l'Amérique à pied, si vous n'aviez pas donné un bon coup d'épée au baron, si vous n'aviez pas perdu tous vos moutons du bon pays d'Eldorado, vous ne mangeriez pas ici de ce drap confit et des pistaches. Le raisonnement logique faux de Pangloss qui n'arrête pas de parler, c'est le seul, c'est un personnage qui n'a pas évolué, qui n'a pas changé. Hein? C'est un personnage qui continue à parler comme la plupart d'entre nous. Beaucoup de gens critiquent, beaucoup de gens veulent le changement, mais lorsqu'on vous dit, allez, commence par toi-même, tout le monde recule d'un pas. وين بغيتو هاد التغيير يجي؟ طيح عليكم من السما ولا نمشيو لاوروبا ناخذوا واجد؟ الا عاوتاني بدا كيقول له كون ما كنتيش تطردتي من القصر وما مشيتيش لهذا وما مشيتيش لوطو هذا الانكيزيسيون وما هربتيش لامريكا وما خديتيش مشيتي لالدورادو ما جيتي ما كنتيش غادي تكون في هذا الوضع اللي انت فيه هنا. سي ان ريزونمون مي سا سير ا كوا؟ سا سير ا كوا؟ Ça ne sert à rien, un discours comme ça. C'est un discours vide. خاوي وخطاب خاوي. شوفوا شنو غادي يقول لي عاوتاني كانديد. Cela est bien dit. هادشي اللي قلتيه مزيان. Répondit Candide. Mais il faut cultiver notre jardin. Point final. نقطة نهاية. هادشي اللي قلتيه إيه مزيان وكانوا غير مزيان. ولكن il faut cultiver notre jardin. Donc la conclusion de ce conte, c'est quoi? C'est qu'il faut cultiver le jardin. Alors, donc je vais effacer. Où est-ce que j'ai mis la brosse? Ah oui, elle est là. Donc, qu'est-ce qu'on vient de dire? Voilà, cultiver, c'est déjà ici. Voilà. Donc, la conclusion, il faut. Donc, il y a l'expression qui exprime l'obligation. Il faut cultiver notre jardin. Il faut cultiver notre jardin. Il faut exprimer l'obligation. Cultiver. Cultiver, c'est un verbe qui a deux sens. Hein? On dit cultiver la terre. Il y a zira'at al-ard. D'accord? La culture. Il y a la culture de la terre. Hein? Donc, il faut cultiver la culture de la terre. D'accord? وعندنا la culture liée الثقافة. Hein? Se cultiver. Il y a cultiver la terre et il y a se cultiver. والإنسان اللي كيتثقف راسو عن طريق القراءة الجيدة، عن طريق البرامج المفيدة، عن طريق العلاقات المفيدة كذلك، ماشي بنادم كيضيع وقته في الخوا الخاوي وباغي الأمور تتغير وباغي الأوضاع تتغير وباغي نكونوا أحسن من أوروبا. دونك هاد cultiver le jardin عندنا la culture de la terre كما قلت وعندنا كذلك la culture de l'esprit. Hein? On dit c'est un homme cultivé. Un homme cultivé هو رجل مثقف. Une femme cultivée. امرأة مثقفة. Le ministère de la culture. وزارة الثقافة. Est-ce que c'est clair? Donc la culture عندها المعنى ديال الزراعة وعندها المعنى ديال الثقافة. Il faut avec l'obligation. وهذا الشيء اللي جاو به الأنوار. Hein? الأنوار جاو بجوج الأمور. La culture de l'esprit, la culture de la terre. Dans quel sens ici la culture de la terre? Donc, ce qu'on dit, il faut cultiver. Cultiver, c'est un verbe d'action. C'est un verbe d'action. Qu'est-ce que ça veut dire, un verbe d'action? Hein? C'est comme marcher, venir, descendre, monter. Un verbe d'action. C'est le contraire d'un verbe d'état.
Le verbe d'action fait une action. Je suis en train d'écrire, j'explique, j'efface, je parle. Ce sont des verbes d'action. D'accord? Il faut cultiver. Il faut passer à l'action. Il faut arrêter de parler et travailler. Donc, cultiver, donc c'est là. Donc, c'est une conclusion. La philosophie des Lumières, c'est une philosophie de quoi? C'est une philosophie de l'action. C'est une philosophie du travail. Al-amal. C'est une philosophie du travail aussi. Et là, nous avons donc Candide qui a appliqué la règle, si vous voulez, ou bien la sagesse de ce vieillard en travaillant. Parce que le travail éloigne de nous 3 grands mots. L'ennui. Les gens qui travaillent ne s'ennuient pas. الناس اللي مشغولين ما كيحسوش بالملل. لان الناس اللي ما عندهم ما يدار كيحسوا بالملل. ملي كيحس الانسان بالملل كيمشي للمخدرات، كيمشي للشراب، كيمشي للاباحيات، كيمشي للافلام الخاويه، كيمشي لان ما عنده ما يدار. كيقول بان ما كاين ما يدار، الوغ كو هو كاين ما يدار. غير شوف غير في جنابك وهذا موجود ما يدار، دائما كاين ما يدار. دونك هنا لو ترافاي سي لو كونترير دو كوا؟ العمل هنا سي لو كونترير دو لوازيفتي. L'oisiveté. شنو هي l'oisiveté? On dit une personne oisive. Un garçon oisif ou une femme oisive, une personne oisive. Une personne oisive هي واحد تمود ما ديك الناس اللي كتلقاهم جالسين في القهاوي مسطرين نهار ومطر. l'oisiveté. l'oisiveté هي قلة الشغل. هو بنادم جالس ما كاين ما يدار. وهذا لا يجوز في حق المسلم. دائما كاين ما يدار عباد الله، دائما كاين ما يدار. لان المجال ديال الحياه كله مجال ديال العباده، مجال ديال العمل، مجال ديال الاصلاح، مجال ديال الاحسان. يعني ما عرفتش انا كيفاش بعض الناس يعني جالسين في القهاوي بالسوايع نهار وما ما كاين ما يدار، نهار وما قدام لي سيري ديال التلفازه، نهار مي سي با بوسيبل. واش هادشي علاش خلقك الله سبحانه عز وجل؟ هذه هي الوظيفتي. وهاد الوظيفتي هي اللي كتأدي للدمار الشامل بالنسبه للانسان. كتأدي به لو فيس. الملل لو فيس داكور و لو بوزوان. الملل لو فيس هو الرذيله. بنادم ما كاين ما يدار، ما عندنا ما نديرو هاد العشيه كنمشيو كتعلم شحال من المصيبه كحله. و لو بوزوان كتولي انت كطلب، انت عندك 20 عام، عندك 25 عام، عندك 30 عام، انت باقي وي مصيبه كحله. انا كانت عندي الاسبوع اللي فات انا اضطريت عيطت لواحد السيده اون فام دو ميناج غير باش خملات لي الدار كلها داكور. والسيده مسكينه كدير لو ميناج وولدها اللي عنده البكالوريا داكور، الا ما حطتلوش في الصباح، واحد القدر مالي كيقلب عليها الدار. واش كتخيلوا هادشي؟ كتجيني بكيه. كيعايرها كل نهار، علاش ولدتيني، علاش خلقتيني ملي ما قدرش تصرفي عليا. هذه هي الرجوله، مو كتقيم مسكينه تهز في السدادر والزرابي وهذا وتخمل عند الناس وداكشي وتحط لك الفلوس في دروس الدعم العام. بحيث مره كنعيط ليها قلت لك بول يعني لو غون طرافو دو ميناج كتشدو من هنا وتحطهم لك في دروس الدعم وهي ما قاداش، وانت تمشي تكمي بيهم ولا تمشي تشري بيهم سروال ولا ونوض. الا كنتي راجل نوض خدم، نوض عري على كتافك، موجود ما يدار. الرجوله هذيك تاخذ المصوب باش تمشي تجلس في قهوه تكمي، ما حشمتيش. وظيفتي راه هي اللي تخرج علينا. وما يمكنش الانسان المسلم يعيش هاد العطاله بهذا النوع هذا اللي هي الوظيفتي. ما كاين ما يدار. دونك هنا c'est une philosophie de quoi? C'est une philosophie du travail. La philosophie des Lumières, c'est une philosophie. C'est une philosophie du travail. هما غير جاو وصلوا داك التقدم اللي هما فيه، كنبقاو حنايا نشكروا فيهم ونشكروا اليابانيين لانهم ما كيشدوش عطله قلب وكيخدموا ايوا انت شنو؟ ما كاين ما يدار. دائما كاين ما يدار، عباد الله، دائما كاين ما يدار. Donc c'est une philosophie du travail
Le travail éloigne de nous, yub'idu anna. Trois grands mots, trois grands fléaux, effets. L'ennui, le vice, رذيلة رذائل كلها جاية من العطالة، الناس اللي كيشفروا، الناس اللي كيسرقوا، الناس اللي كيتحشوا، الناس اللي لو فيس اي لو بوزوان انك تمد يدك. والاسلام يحث على العمل وقل اعملوا. في احاديث كثيره الرسول صلى الله عليه وسلم كيقول للصحابي انك تمشي غير للغابه وتجمع الحطب وتمشي تبيع هذا احسن من انك تمد يدك. احنا عندنا الدين ديال العمل، وسوف نحاسب على العمل، وسوف نحاسب على بصمتنا على هذه الارض. اشنو درتي؟ اشنو درتي؟ كيقول لنا الرسول صلى الله عليه وسلم لا تزول قدم عبد يوم القيامه حتى يسال عن اربع: عن عمره فيما افناه، وعن شبابه فيما ابلاه، وعن ماله من اين اكتسبه وفيما انفقه، وعن علمه ماذا عمل فيه. ربع هذه الامور غادي يسولك عليها الله، حساب دقيق دقيق. الا قلت لكم ديروا النيه، الناس يضحكوا عليا قال لك مجلس الذكر، الا بغيتي ديري مجلس الذكر سيري بلاصه اخرى. Je passe. Et donc, on voit bien donc ici que quoi, comme conclusion, on voit que Candide, il a perdu ses illusions. Ça fait فقد هذوك الأوهام ديالو, d'accord? Il est devenu mûr, n'est-ce pas? À la fin, lui qui était Candide, hein? Lui qui était Candide au début du roman, au début de ce conte, au début de cette histoire, il est comment aujourd'hui? Hein? Il est plus mûr. Il a changé, il a évolué. Hein? Le personnage de Candide, Candide a évolué. Hein? Candide a évolué. Il n'est plus Candide, plus mûr. Il est plus mûr ou mature, d'accord? Plus responsable, مسؤول, plus autonome, مستقل في الفكر ديالو, autonome. Oui ou non? Il a perdu les illusions. Hein? Il a perdu les illusions à cause de tous les mots qu'il a vus. D'accord? Donc il est plus mûr, plus responsable, plus autonome. Comme on le voit ici. Il coupe la parole à Pangloss qui n'a pas évolué. Cunégonde a évolué. Au début, dans le château, c'était la fille du baron, donc une fille oisive. D'accord? Mais à la fin, elle est devenue laide, oui, mais elle est devenue plus... elle travaille, hein? Elle a changé. Donc le travail, comme je l'ai dit tout à l'heure, il a compensé la laideur d'Antigone. Ok? Donc, le Candide donc, va prôner pour un mode de vie qui est simple, qui est modeste. Et c'était un peu la philosophie des Lumières. D'accord? Donc, une vie simple et modeste. Et lorsque nous avons Candide qui coupe la parole à Pangloss, donc nous avons les philosophes des Lumières qui étaient contre ces raisonnements stériles. D'accord? Donc, alors, plus mûr, contre les raisonnements de Pangloss, qui sont des raisonnements stériles. Qu'est-ce que ça veut dire stérile? On dit un couple stérile هو واحد الراجل ومراته اللي هما فيهم العقم ما عندهمش des enfants. Donc le raisonnement stérile هو ديك النقاش ديك هذا اللي هو عقيم، كيكون نقاش عقيم. كيكون فكر عقيم، ما كيولدش افكار، ما كيولدش تغيير، ما كيدير حتى شي حاجه. Ce sont des raisonnements stériles. Lorsqu'il lui dit je sais mais il faut cultiver notre jardin, il coupe la parole à tous les raisonnements stériles de Pangloss qui sont représentés par Pangloss. D'accord? Parce que donc il apprenait, comme je l'ai dit tout à l'heure, le travail. Le travail, donc il est pour, donc le travail devient quoi? Le travail devient, le travail avec la citation que nous avons vue tout à l'heure, devient la concentration de toutes les vertus. جميع الفضائل كتجمع مع العمل, de toutes les vertus. Donc vous voyez comment ce conte, il est vraiment très riche de toutes les vertus. Vous voyez?
لا كونسونطراسيون، العمل كيتركز فيه، ها كتركز فيه جميع الفضائل، ما يمكنش العمل يجيب شي حاجه اللي هي اخرى. داكور. دونك nous avons encore beaucoup de choses dans ce compte. J'essaie donc de vous donner le minimum qui est concentré. Alors, nous avons encore quoi? Nous avons donc, voilà, donc, contre les raisonnements stériles, je l'ai dit tout à l'heure, c'est un peu donc l'activité aux discours qui sont inutiles. Alors, Candide a évolué, voilà, plus actif, on va dire, plus actif. Ce n'est pas comme au début, il était passif, n'est-ce pas? Voilà. Et voilà, donc je crois qu'on a un peu donc... voilà, donc retour sur... Donc, cette conclusion de Candide, donc prendre comme on vient de le voir, la notion des vertus du travail. Hein? Travailler, et comme au début, on a vu comment Candide était sorti du château, n'est-ce pas? Oui ou non? Aujourd'hui, à la fin, d'accord, il a construit un nouveau monde, si vous voulez, une nouvelle sphère, une petite société, n'est-ce pas? C'est la métairie, n'est-ce pas? Et dans cette métairie, chacun a trouvé quelque chose à faire. Chacun exerce, voilà, chacun exerce son talent. Chacun exerce son talent. داكشي علاش ربي ما خلقناش كاملين كيف في اطار التكامل، في اطار التكامل كل واحد اشنو كيدير. اسكو سي كلير؟ ما تقولش انت ما قادر ما دير والو، لان الرسول صلى الله عليه وسلم يقول بان كل ميسر لما خلق له. انت خصك تقلب على شنو الحاجه اللي كتعرف ديرها وحاول انك تقنها. انا بولعزيب هادشي اللي كنعرف ندير. عندي ربي عطاني واحد القدره ديال التواصل مع التلاميذ وداكشي، فانا غدا يعني هذا هو اللي بغينا نقولوا الثغر ديالي. هذا هو الثغر ديالي، كنحاول نوقف فيه، نهضر مع التلاميذ، نوجههم، نحلل معاهم المؤلفات بالفرنسيه، بالعربيه، بالدارجه، لان بغيت انا واحد التغيير في الفكر، بغيت استفاده من هذه المؤلفات على المستوى الانساني، على مستوى القيم، على مستوى الشخصيه، على مستوى الاخلاق، ماشي ندوزو عليها قدامها كما قلت مرورا الكرام. دونك هذا ما تقولش بان ما عندك ما دير. وهنا دائما غادي نهضروا donc à la fin de l'histoire nous avons Candide qui est contre, il est contre la négativité, هو ضد السلبيه. il est contre la négativité, ضد السلبيه. Moi aussi je suis contre la négativité, c'est pourquoi je suis là en train de vous expliquer, en train de crier, en train de suer aussi, parce que je suis contre la négativité. D'accord? Chacun d'entre nous doit faire sa part. D'accord? Et là, on n'oublie pas l'histoire du colibri. D'accord? Alors, l'histoire du colibri, c'est quoi? قال لك واحد النهار شعلت العافية في الغابة. D'accord? Alors, شعلت العافية في الغابة، الحيوانات كلهم هربوا رجعوا للور. D'accord? كلشي خايف إلا لو كوليبري. لو كوليبري هو واحد الطائر صغير. ملي غتمشي تقلب في الديكسيونير ولا في في جوجل لي فوتو دي كوليبري غادي يبان لك واحد الطويه صغير الا لو كوليبري. اشنو دار لو كوليبري؟ كان واحد النهر قريب من الغابه، بقى كيمشي لديك النهر، كياخذ قطيره د الماء في لو باك ديالو ويمشي يكبها فوق العافيه، ويبقى عاوتاني يمشي ويجي يمشي ويجي يمشي ويجي. كان واحد الحيوان تما قال له كوليبري دوختينا الدماغ ديالنا، غادي جاي غادي جاي غادي جاي. واش ديك القطرات ديال الماء اللي كتهز انت هما اللي غيدفيو العافيه؟ قال له لو كوليبري جو سي بان ماشي هما اللي غيدفيو العافيه، مي جو في ما بار. هاد الجمله انا هي من بين الشعارات اللي عندي في الحياه. هاد الشعار هذا جو في ما بار. Qu'est-ce que ça veut dire je fais ma part? كندير اللي عليا. Je fais ma part.
اسكو سي كلير؟ هاد جو في ما بار كتدفعك لانك تعمل، كتدفعك لانك ما تبقاش تشوف بان السلبيه يعني دايره بنا من كل شيء، بان الاصلاح صعيب وغير ممكن. كتدفعك لانك دير ما بوسعك، الوسع ديالك ما مطلوبش منك دير فوق الوسع ديالك، ولكن خصك تعرف شنو هو الوسع ديالك. fais ta part au lieu de critiquer, au lieu de parler comme Pangloss. fais ta part، دير انت اللي عليك. مطلوب منك تقرا قرا، مطلوب منك جو سي با ما ترميش الزبل ما ترميش. انا غير ولد البارح قدام الدار دايزه، وكانوا واحد الولد فوق موطور، كتعرف التلميذ في الثانوي فوق موطور وبالكاسك هو وصاحبو والمورا، وكاين الحانوت ديال الزريعه وداكشي كيشري من عند الحلوى اكسيتيرا. دونك كلا الحلوى ورماها وانا دايزه، ونقول له قال لي شنو خالتي؟ قلت له علاش رميتي؟ قلت له داك راه زبل. قال لي ويلي يا خالتي، نفس الهضره سبحان الله كلهم كيعاودوا نفس الهضره. وشوف الرايبي وشوف الكاغيط ديال بيمو وشوف هذا وديك الكاغيط ديال الحلوى. قلت له هذاك انت ما ترميش هذا. قال لي ويلي يا خالتي، خلاني هكاك وزاد. ديغوتون، فريمون ديغوتون، باسكو سي كوم سا كو سا سباس. ملي كل واحد كيقول واش ديك الزبله هي اللي غتوسخ الدنيا، كل واحد كيقول واش ديك الزبله، حتى كنوليو عايشين في الزبل. ملي ما كنامروش بالمعروف والنهي عن المنكر كيزحف علينا المنكر. ملي كتغش انت كما قلت لكم من قبل كتاصل الغش، كيولي كل واحد عنده الحق انه يغش. ملي كتعطي الواقع بظهرك تنساه في الافلام وفي هذا وهذا وتخليه المسؤولين، عمره ما غيتبدل، غيبدا منك التغيير. ان الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بانفسهم، وقل اعملوا فسيرى الله عملكم ورسوله والمؤمنون. شوف الخلاصه ديال كانديد كيفاش اننا عندنا في الدين ديالنا قبل قرون من وجود فولتير ومن عصر الانوار. جات الثوره الفرنسيه، اقتلوا اخر ملك بامعاء اخر قسيس والشعب، ومشات اوروبا وباقا غادا لحد الان، وحنا كنتمناو نمشيو نعيشوا في اوروبا وفي امريكا. درنا داكشي اللي داروا الاوروبيين والامريكيين، ولا حنا غير مستهلكين؟ nous sommes de simples consommateurs. On ne produit plus, on consomme, on ne fait que consommer, on consomme même leur confort. Oui ou non? Mais qu'est-ce qu'on a fait nous pour ça? شوفوا غير اللقاح عباد الله دابا ديال الكوفيد، الدول كلها العربيه والاسلاميه كنسينو يتصنع في مصانع اجنبيه وعاد يجي لعندنا. علاش ما يكونش يتصنع عندنا حنايا؟ ما تقوليش ليا المسؤولين، بدا براسك. ما تقوليش الاخرين، بدا براسك. دير انت اللي عليك، لان غدا بين يدي الله سبحانه عز وجل سوف ناتيه فرادى. قال عز وجل ولقد جئتمونا فرادى كما خلقناكم اول مره. غتوقف انت بوحدك، وغيوقف الوزير حتى هو، وغيوقف القاضي، وغيوقف البوليسي، وغيوقف مول الحانوت، ولكن كل واحد غيوقف بوحده وغيتحاسب في دائره وسعه. ما بقاش داكشي اللي شوفوا في الايات في القران شحال ديال الاقوام ديال الانبياء كيقولوا انا اترك ما وجدنا عليه اباءنا، وانا لقيت والدي هكا ولقيت المجتمع هكاك. لن ينفعك هاد لو ريزونمون بحال ديال بونغلو، لن ينفعك بين يدي الله عز وجل. نوض مع راسك ودير اللي عليك. ولقد جئتمونا فرادى كما خلقناكم اول مره. سنحاسب فردا فردا، ستحاسب على عملك، اشنو درتي فيه، المسؤوليات ديالك. إذا كان شي حق عندك عند شي مسؤول سوف يحاسب ذلك المسؤول عن حقك، سوف يحاسب عن حقك كذلك. كن هاني، ربي دار واحد النهار طويل ديال العدل، ديال الحساب، ديال الجزاء، ديال العقاب. هادو ناس سمحوا في الدين، جابوا فلسفة الأنوار، نعم، ولكن سمحوا في الدين لأن كما قلنا كان عندهم مشكل هو مع الكنيسة. حنا جانا دين. خاتمة الرسالة، خاتمة الرسالة حين تلقاها الصحابة ومن تبعهم، يعني ملكوا الدنيا، وازدهر العلم والاكتشافات والفتوحات وبزاف الأمور. لكن حين تركناه وراء ظهورنا مشينا مع الحياة ولذة الحياة وداكشي، احنا أصبحنا الآن في آخر يعني الطابور ديال الحضارة، وهذا لا يليق بالمسلمين، لا يليق بتاتا بالمسلمين. ليسونسيال. شفتوا كيفاش ان
فلسفة الأنوار هي هذه، جات كتعلم الناس، جات كتثقف الناس، جات كتقول بأننا علينا أن نعمل كل من موقعه، كل من موقعه. لا بوتيت ميتيري رابورتا بوكو لأن الأخرى ولات اون باتيسيير، الآخر ان منويزي، الأخرى اون بغودوس، كل واحد دار اللي عليه في دائرة الوسع ديالو. هو قلب على دائرة الوسع ديالك ونوض تخدم. كنظن هكا كملنا كونديد، ما سخيناش به انا بعدا داكوغ. حاولنا اننا نشوفوا اهم الافكار اللي كاينه في هذا المؤلف الفلسفي. مرحبا بالاسئله ديالكم، اذا باقي شي اسئله عندكم مرحبا بالاضافات ديالكم. انا غنحط لكم ان شاء الله اليوم بالليل ولا غدا غنحط لكم الامتحانات اللي غادي نخدموا عليها ان شاء الله عز وجل، باش نبداو نعرفوا كيفاش كيدوز الامتحان، كيفاش الاسئله كتطرح، كيفاش غادي نجاوبوا عليها. غادي ندوزو شي 4 ولا 5 امتحانات في كونديد ان شاء الله، وموراها ندوزو للمؤلف الثاني الى تيت اون فوا ان فيو كوبل اورو مع السي بوشعيب، مع المغرب، مع جبال الاطلس، وغادي نتحولوا من مجال الى مجال مع افكار اخرى عاوتاني حتى هي غادي تزيد في هذا الشيء اللي حنا غاديين فيه. غادي تشوفوا ان شاء الله كيفاش انه كذلك مؤلف رائع، فيه من الافكار، فيه من القيم كذلك، يعني العديد. اذا كنتمنى انني نكون توفقت في هذا التحليل هذا البسيط اللي قدمته بين يديكم. وفقكم الله لما يحب ويرضى، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.